سلام فنو اير تي في اب مكتال تركبو كبراتن كمي تمسيو ساعة شعات تأخيلو نيلومي حاموس إسراس رسن لكاتيت استدالو زينا وشت انواتان حيزنا لكم قيل مننا نمكتالكم بخبر زعدم لو عم تخلقي فلما هرست زينا مويوين دك انستيو عقمن اب ممعبال اتوكيران كسرحة بريزنت حمادي الزخاخيرة هاجراوي محبر تمامان إيرترا أبي كتما أغرد نزركا وتمامان تمهارو عين تاوي دقف كيرو أبي محدار كبابي عد مركجان اتفتات مقرب تنبو وزيز يركبو له زمدنا روسيان تشاينا نابزل على درجو بتيحو كبزلو بريزنت بوتين حبيرو روسيا أهجر سجر بالستيك ميسايل ناب أهدوات مثل خلا كم تتمبر أفريقيا أبي أمريكا استخسر برد زعاب لوك أزحي كبير محبرة قطعوي تجمع تفتر له نبزر زروك نسجر مويوان دك انستيو اب سرحن عتوباتن ارأيان كخونا عقمن والدما اتكرو هيبن كسرحه بريزنت حماري ويزرو تخا تسفا ميكائيل ازخاخيرا ويزرو تخا نزي مزخاخر زي زقربت اب مويا ممهرنا نتعنان مستوى فرادك انستيو بعسرا لكاتيت اب عسب اب زكايده تركبيو دك انستيو كاب مهيمنت تلقيقن باستفلاليه درجاتات مويان فلتاتن عاتقن اب كله حقراوي مدبات ازوز تساتفو كهلون منتي هامادي مس كلهم نايسرح مشاركتو توهاهيدو زسرحلو مخانو بمنطار اب استمدبالو تكالاتن كوابن نزرحاو عدلات اب ربحن كوعلو التحساسيبا ويزرو تخا اب موداتا مويا ممهرنا نتعنان حبرتسب فلطت كسنقن تعنو كوحسن زغبر سلازخونه لعول حاليوتن نابيوتن زملليو بحري ادنت اب سرحنون كنصبارقو تلابيا تساتفتي بوغنن هامادي قطباوي عقم دق انستيو نمحيال زغبرو صعري كدفالو اب استفالاليه تكالات سرح دق انستيو افراينتن كبن مبال زحجز سلطناتات كودب زبلن كالن ريتوتات اقريبا هاجراوي محبر صبومان إيرترا أبي كتما أغرت نزركبو كابستفلاليا نوزواتات نزمت صبومان تمهارو عينتاوي دقف جيرو وكرينا حجم ميجر نزدالو تسبسب دنيت كبريوات كتوربيع هاجراوي محبر صمومان إيرترا كاب نؤزوباتات تسني لعلاقاش بارنتو أوردت فورتوساوان هايكوتان متيوم أب أحدارت بيت مرتي أوردت مدبات قدمة مرتين زكاتات لوزالو صمومان تمهارو عينتاو دقف جيرو تستقبل حاجز ناوت تمرتي ألباساتن ناوت تسريتن يتغالل حلافي بيت عفت تمرتي أبتن الزوبا ممهر قبر ميكايل الأزار أبزهب حبريتا نشمون تممهران سلت أنا قامق أملك الدحر مهاب أب قدمة تمرتي كلتشن إسران كلتشن إسران سلستان أبز تخفتت نتصممان إتقلقل أحدارت بيت تمرتي شوعات دك أنستيو زركبهم 10 شدشة مهارو سرعة تمرتمي كتاتلو كم زلو قليتهم أب زوبا قشباركا بيت تمرتي صمومان سلزي نبرة سدرا بيتات دك أناب كالو زوبان مستاد كتسقما كم زتصنحات أغيسو دما أب كتما أغردت تخفيتا زلا أحدارت بيت تمرتي نزيف التحزم تقد سلازخونت صمومان ناب معد تمرتي نخمتو سدرا بيتات حبرة سب أكالات منقستن محبرات ترعون كعززو أتحساسيمهم أبومبر هاجراو محبر صمومان إيرترا آتو ولد ميكائيل سئلب وغانو صمومان عدل تمرتي انت رخيبهم كم سبون فلتأت قسمو نزلوهم عغمي بمحبار ولدي تفاتيرو نزلو عدل تمرتي بقبو كتكاملو تسويعهم ولدي بوغانم هاجراو محبر صمومان نزو سدو بقصو بمموغاس نقحات حبرة سبز عبير قوسقواسات ككايد أبز ترفان أزوباتات دما تماساسالي عدلات تمرتي كفت أرن تلابيهم زوبا امن حيلي سلاسل زلو مدبات سمقرب صبق وصيت يركبو كم زلو تحبيرو اب كلتشحن عسران نفس وكف نباري اب استفاليلو مريت زتخلو فلستات اب زتاما من درجه كبزبصحه زحبرو اب محدرتي نايت بمحدار كبابن انبابر تعدن اب منبري ابايتي زكاي نطفتات مقربون زتبابع مخانو ارديوم
ሓላፊ ቤት ጽሕፈት ሕርሻ ኣብቲ ንኡስ ዞባ ኣቶ መንግስቲ ዓመ ብግድኡ ህዝበቲ ምምሕዳር ከባቢ ኣብ 2000 ዓመተ ምህረት ብ18,000 ፈልስታት ዝጀመሮ ተበግሶ ኣብዚ እዋን እዚ ኣስታት 40,000 ከም ዝበጽሐ ገሊጹ። ሓላፊ ምምሕዳርን ፋይናንስን ኣቶ ኪዳነ ተኽለማርያም ድማ ነበርቲ ዓዲ መርከጃ ፍግረ መሬት ንምክልኻልን ከባቢኦም ንምምዕባል ይቕሬታ ከባቢኦም ንምልማዕን ኣብ ወሰናስን ሩባታት ፈልስታት ገርብ ንምትካል ዝወሰድዎ ተበግሶ ብምምጓስ ካልኦት ዓድታት እውን ተመሳሳሊ ንጥፈታት ከካይዱ ተላቢዩ። ኣብ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ኣብ ሃገራዊ መርመራ 8ይ ክፍሊ ዓመተ ትምህርቲ 2021-2022 ልዑል ነጥቢ ዘመዝገቡ 26 ተምሃሮ መባእታን ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ዑናቡር ተሸሊሞም። ብ19 ለካቲት ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ዕላማቲ ምስ ኮሚቴ ወለድን መምህራንን ብምትሕብባር ዝተወደበ መደብ ነቶም ተምሃሮ ንምትብባዕ ኣብ ካልኦት ድማ ቅዱስ ቅንኢ ንምፍጣር ምዃኑ ርእሰ መምህር ናይታ ቤት ትምህርቲ መምህር ልኡል መሓሪ ሓቢሩ። ሓላፊ ቤት ጽሕፈት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ መምህር በየነ ተስፋይ ብወገኑ እቲ ሽልማት ብደረጃ ንኡስ ዞባ ዓዲ ቀይሕ ናይ መጀመርታ ምዃኑ ብምጥቃስ ኣብ ውፅኢት ተምሃሮ እወታዊ ኣስተዋጽኦ ከም ዝገብር ጽኑዕ እምነቱ ገሊጹ። ተሸለምቲ ተምሃሮ ብወገኖም ዝተዋህቦም ሽልማት ሞራል ብምስናቕ ኣብ ዝቕጽል ጉዕዞ ትምህርቶም ዝለዓለ ውፅኢት ከመዝግቡ ዝድርኽ ምዃኑ ገሊጾም። ኣብ ውሽጥን ወፃን ዝነብሩ ዜጋታት ንዝተፈላለየ መዓላታት ዝውዕል ልዕሊ ፍርቂ ሚልዮን ዩሮ ልዕሊ 95,000 ዶላርን ኣስታት 60,000 ናቕፋን ወፍዮም። በዚ መሰረት ኤርትራውያን ነበርቲ ጀርመን ፕሮጀክት ሃገራዊ ልምዓት ንምዕዋት 547,045 ዩሮ ከም ዘበርከቱ ሃገራዊ ሽማግለ ኤርትራውያን ኣፍሊጡ። ብዘይካዚ ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ኣውስትራልያን ኒውዚላንድን 132 ስድራ ስዋኣት ንክልተ ዓመት ንምንባይ ብዝወሰድዎ መሰረት 95,216 ዶላር ተምሃሮን መምህራንን ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ሓላይ ድማ መቐጸልታ ናይቲ ክገብርዎ ፀንሑ ወፍያታት 24,000 ናቕፋ ከም ዘበርከቱ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ሓቢሩ። ብዘይካዚ ወይዘሮ ጽግሃና ጊላዝጊ 20,000 ናቕፋ ወይዘሮ መብራት ሓጎስ ብስም በዓል ቤታ ነፍስሄር ነጋሽ ገብረ የሱስ 10,024 ናቕፋ ነባሪት ኔዘርላንድ ስድራ ቤት ኣቶ በረኸት ኣርኣያ ድማ 5,500 ናቕፋ ንመሰሰንዲ ማዕከን ሕድሪ ሰማዕታት ወፍዮም። ዜና መስዋቲ ኣብ ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ተኣላይ ስንኩል ዝነበረ ገዲም ተጋዳላይ ኢብራሂም ዓብድልቃድር ኣብ ምብል 87 ዓመት ዕድሚኡ ሕማም ተሰዊዩ። ካብ ወርሒ ጥሪ 1972 ክሳብ ወርሒ ሓምለ 1977 ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ድሕሪኡ ድማ ኣብ መሳርዕ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተጋደለ ሓርበኛ ኢብራሂም ዓብድልቃድር ክሳብ ዕለት መስዋዕቱን ህዝቡን ሃገሩን ብተወፋይነት ዘገልገለ ሓርበኛ እዩ። ስውእ ኢብራሂም ዓብድልቃድር በዓል ሓዳርን ኣቦ 3 ውሉዳትን እዩ። ስለ ስርዓት ቀብሩ ድማ ትማሊ 22 ለካቲት ሰዓት 4 ድሕሪ ቀትሪ ኣብ መካነ መቃብር ሓርበኛታት ኣስመራ ተፈጺሙ። ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ብመስዋዕቲ ገዲም ተጋዳላይ ኢብራሂም ዓብድልቃድር ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱን መቃልስቱን ጽንዓት ይሃብኩም ይብል። ቀፂሉ ዝቐርብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ክብሪ ዕድም። ኣብ ዜና ወጻኢ ክንሰግር ዝምድና ሩስያን ቻይና ናብ ዝለዓለ ደረጃኡ በፂሑ ከም ዘሎ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ሓቢሩ። ፕሬዚደንት ፑቲን ነዚ ዝገለጸ ትማሊ 22 ለካቲት ምስ ላዕለዋይ ቻይናዊ ዲፕሎማሰኛ ዋንጊዩ ኣብ ከተማ ሞስኮ ኣብ ዘካየዶ ርክብ እዩ። ቁጠባዊ ዲፕሎማስያውን ጸጥታውን ዝምድናታት ክልቲአን ሃገራት ኣቐዲሙ በፂሕዎ ናብ ዘይፈልጥ ደረጃ ከም ዝዓረገ ዝሓበረ ፕሬዚደንት ፑቲን ንምድርዑ ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ኣረዲዩ። ቻይናን ሩስያን ብፍላይ ኣብ ዞባውን ኣህጉራውን ጉዳያት ሓቢረን ዝሰርሓሉ እዋን ሕጂ ምዃኑ ዝጠቐሰ ፕሬዚደንት ፑቲን እዚ ንኻልኦት ሃገራት በኣሉታ ዝጸሉ ከም ዘይኮነውን ኣነጺሩ። ላዕለዋይ ቻይናዊ ዲፕሎማሰኛ ዋንጊዩ
ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ሩስያ ሰርጌይ ላቭሮቭ ተራኺቡውን ንኽልቲአን ሃገራት ኣብ ዘገድሱ ዛዕባታት ከም እተዘራረበ ተገሊጹ። ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ኣብ ቀረባ እዋን ናብ ሩስያ ምብጻሕ ብምፍጻም ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ክዘራረብ ተጽቢት ይግበር። ሩስያ ከም ኣካልቲ ሉዓላውነታ ንምውሓዝ ተካይዶ ዘላ ወተሃደራዊ ንጥፈታት ኣብዚ ዓመት እዚ ሳርማት ዝተባህለ ኣህጉር ሰገር ባሊስቲክ ሚሳይል ናብ ኣህዱታት ምክልኻላ ከም እትጽንብር ኣፍሊጣ። እዚ ዝተደቐቐ ኣጥዋር ጸላእቲ ሩስያ ንዝኾና ሃገራት ክልተ ግዜ ክሓስባ ከገድደን ምዃኑ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ሎሚ 23 ለካቲት ሓቢሩ። እዚ ኣብ ሓደ እዋን ልዕሊ 10 ዕላማታት ዝወቅዕ ዘመናዊ ኣጥዋር 18,000 ኪሎ ሜትር ከም ዝጓዓዝ ተገሊጹ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሩስያ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ኣፅዋር ንምፍራይ ከተካይዶ ዝጸንሐት ጻዕሪ ከም እትሐይሎ ኣነጺራ። ሩስያ ኣቐዲማ 9 ዕጽፊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ሚሳይላት ፈቲና ምንባራ ጸብጻባት ይረዱ። ሩስያ ኣባልነታ ካብቲ ምስ ኣሜሪካ ዝጸንሓ ንምፍራይ ንምዕባልን ኒውክሌሳዊ ኣፅዋር ዝቐይድ ስምምዕ ክውንዘፍ ከም ዝወሰነት ይፍለጥ። ኣሜሪካ በቲ ስምምዕ ተቐይዳ ክትከይድ ከም ዘይጸንሐት እዩ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ዝወቅስ። ኣብ ማእከላይን ምዕራባውን ሕብራት መንግስታት ኣሜሪካ ዝተኸስተ በሪድ ዝዓብለሎ ቀዝሒ ናብ ካልእ ከባቢታት ብምልሓም ከቢድ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ይፈጥር ኣሎ። ብሰንኪቲ ሕማቕ ኩነታት ኣየር ካብቲ ማሊ 22 ለካቲት ልዕሊ 2,000 በረራታት ከም እተሰረዘን ኣማይት ኣሽሓት ኣባይቲ ጸልሚቱ ከም ዘሎን ተፈሊጡ። ኣብ ገለ ከባቢታት ኣሜሪካ መጠን ዛሕሊ ኣሉታ 35 ዲግሪ ሰንቲግሬድ በፂሑ ከም ዘሎ ዝጠቐሱ ጸብጻባት እቲ ተርእዮ ኣብ ዝመጽእ መዓልታት መሊሱ ክገድድ ከም ዝኽእል ኣሚቶም ኣለዉ። በቲ ክስተት ኣብ ሰፊሕ ክፋላት ኣሜሪካ ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌን መጠንቀቕታን ተኣዊጅሎ። ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ተኸሲቱ ዘሎ ደርቂ ኣብ 2011 ኣብቲ ዞባ ካብ ዘጋጠመን ህይወት ብዙሓት ሰባት ዝቐዘፈን ተመሳሳሊ ተርእዮ ዝበርትዐ ክኸውን ከም ዝኽእል ተኣሚቱ። ኣብቲ ዞባ ንሻድሻይ ተኸታታሊ ወቕቲ እኹል ዝናብ ስለ ዘይወቕዐ ብፍላይ ኣብ ሶማልያ፣ ኬንያን ኡጋንዳን ብርቱዕ ደርቂ ኣጋጢሙ ከም ዘሎ ጸብጻባት ሓቢሮም። ብሰንኪቲ ክስተት ኣብተን ሃገራት ልዕሊ 20 ሚልዮን ሰባት ህጹጽ ናይ ምግቢ ረድኤት ከም ዘድልዮም ውድብ ሕብራት ሃገራት ኣፍሊጡሎም። በቲ ተርእዮ ሕልፊ ካልኦት ሃገራት ከም እተሓስየት ኣብ እትግለጽ ሶማልያ ልዕሊ 8 ሚልዮን ሰባት ተጸበይቲ ረድኤት ኮይኖም ምህላዎም እዩ ዝሕበር። ሳዕቤናቱ እናወሰኸ ዝመጽእ ዘሎ ክሊማዊ ምምዝባል ቀንዲ ጠንቂ ናይዚ ደርቂ ምዃኑ ጸብጻባት ይረዱ። ክሊማዊ ምምዝባል ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ጥራይ ዘይኮነ ኣብ ካልእ ከባቢታት ዓለምና እውን ተመሳሳሊ ጽልዋታት ይገብር ከም ዘሎ ይጥቀስ። ሓይልታት ጸጥታ እስራኤል ትማሊ 22 ለካቲት ኣብ ምዕራባዊ ገማገም ብዘካየድዎ ሓድሽ ስርሒት ብውሕዱ 11 ፍልስጤማውያን ከም እተቐትሉ ማዕከናት ዜና ኣቃሊሐን። በቲ ኣብ ከተማ ናብልስ ዝተኻየደ ስርሒት ልዕሊ 100 ካልኦት ከም ዝቆሰሉ ዝሕብሩ ናይ ቀረባ ተዓዘብቲ ኣብቲ ከባቢ ዝጸንሐ ጸጥታውን ወተሃደራውን ወጥሪ መሊሱ ከሪሩ ከም ዘሎ ኣረድዮም። ፍልስጤማውያን ምንቅስቓሳት ሓማስን ጅሃድን እስራኤል ናይቲ ተካየደቶ መጥቃዕቲ ዋጋ ከም እትኸፍል የጠንቅቑ ብምህላዎም ወተሃደራዊ ረጽቢ ከይስዕብ ስጋት ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሎሚ 23 ለካቲት ወጋሕታ ደብዳብ ሮኬታት ኣብ ልዕሊ ሰፈራታት እስራኤል ክካየድ እንከሎ እስራኤል ኣብ ወሽመጥ ጋዛ ደብዳብ ነፈርቲ ከም ዘካየደት ይቃልሓሎ። እስራኤል ኣብ ወርሒ ጥርን ለካቲትን ናይዚ ዓመት እዚ ብዘካየደቶ መጥቃዕትታት ጥራይ 60 ፍልስጤማውያን ከም እተቐትሉ እዩ ዝሕበር። ኣፍጋኒስታንን ፓኪስታንን ብጸጥታዊ ጉዳይ ኣብ መንጎአን ተፈጢሩ ዘሎ ዘይምቅዳው ንምዕራፍ ትማሊ 22 ለካቲት ናይ ላዕለዎት ሰመዝ ዝርክብ ኣካይደን። እቲ ኣብ ከተማ ካቡል ዝተኻየደ ርክብ እወታዊ ውጽኢት ከም ዝነበረ ዝተቐስቶም ሰመዚ ንተወሳኺ ርክብ ባይታ ዝጣጥሕ ከም ዝኸውን ኣረድዮም። እዚ ከምዚ ኢሉ እንከሎ
إزي أب مونغو سمزت طالبانن باكستانن استخايدة دبلوماسياوي ركب قطباوي زمدناتاتن أب مدنفعون أوتاوي ترا كمزهلو تحبيرو قرابتي هاجرات أفغانستان باكستان بتي أب مونغان تفتيرو زلو زي مكداو كساب نايدوب معصاو سقومتي وسيدان مصنحن يقلات دحرتي دبلوماسياوي ركب اتي تعاصي وصنح دوبات كم اتخفته كلتين هاجرات قليتنا لوا أفغانستان باكستان أب زداوبن كبابيتات بزكايد ترغاغامي شبراوي مدقعتات نحد حدن كوقاقسا مصنحن صبصابات يردو كابي كلتشحن حدن أب أفغانستان زتخايدة قداماي وتحدراوي متأتتاو تنكي نايزي أب كلتين قراب تحقرات تفتيرو زلو تأتتاوي كالولاو مخانو نايك أربات عزبتي يتغسو دبوب كوريا أب كلتشحن إسرائيل بدرجة عالم اتزتحته متأن وليد كامل تمزقبة تبصابات ودب حبرات هاجرات أفليدوم بمسارتهم تبصابات أبتا هاجر أب كلتشحن إسرائيل حدن متأن وليد حانت عدة بجمجم 0.8 حدن زنبرة أب كلتشحن إسرائيل كلتن ناب 0.7 شمونتن وريدو أبتا هاجر أب كلتشحن إسرائيل حدن أستاد كلتميتن سوسان شح قلعو كولادون كلو أب كلتشحن إسرائيل كلتن جنا اتأحز ناب كلتميتن 50 شح كمزوردة تقليدو بزي كازي أب دبوب كوريا حانت عدة قلعة كتولد تجمرو له كل عدمة بجمجم ناب 33 عامت كب كمزبالة تحبيرو اتترئيو نعياي عقم دبوب كوريا بخبيد كحاسيو كمزخل كم سعبينو أب قطابات هاجر ألوتاوي سعبيناتو قليل كمزي كون كإلاتات يأمتو بتي من كل قال استشغله منقسي دبوب كوريا متن وليد نب محياش توسخي جزيف باجت كسلع كمزخل حبيرلو اتمنقسي متن وليد نمعباي أب زحلفة 16 عامتات لعل 300 بليون دولار كوا انت سلعه اوتاوي ترا كمزي نبرقنا يقلت زينك ان مزامنا ارستاتو كدقملكم مويوان دك أنستيو عقمن أب من معبال أتكرر كسرحة بريزنت حمادي الزخاخرة هاجراوي محبر تمومان إيرترا أب كتما أقررت نزركابو تمومان تمهارو عينتاوي دقف كيرو أب من محدار كبابي عد مركجة نتفتات مقرب طبق وزيت يركبولو زمدنا روسيا تشاينا نابزل على درجة بتيحو كمزلو بريزنت بوتين حبيرو روسيا أهجر سجر بالستيك ميسايل نبهرتات مكل خلا كم اتتزبر أفريقيا أب أمريكا زتخسر برد زعبلو لقزحي كبير محبرة قطبة وزقمات يفترالو نايزو ساعة زينا بزيزازة نسترفو مربات إير تي في نحرقكم بوغنا برخمشات